Okay. Abaahu leeyahay ilmaan ka soo celinay wadan ka mid ah wadamada Carabta, badanaa Soomaaliya, Egypt ka soo laabtay ma umaleynaya. Wadan wadankii ku soo laabanay Ukraine, Qur'aankii anoo dusha uga baxaa ma rabnaa aniga iyo hooyo macalin. Saas ma? Aniga iyo hooyo macalin. Ayagina ma rabaan waxay leeyihiin Qur'aankan baa kitaab kaga baxa. Amaan wa khidaaf. Haddaan soo koobo ilmahani ka saxan ana ayaga la jira xaqiiqatan in badana waan ka hadlay waan ku soo celinay ama UK ku soo celi ama Sweden ku soo celi ama America ama Canada ku celi ama maasa ku soo celi ilmaha markaa soo celi sida ilmaha horta waxay soo arkeen wax fara badan cadaadis san dareensan Qur'aankiina hadda fara kuma jiro maanta wadi seena maanta ma ahayna muddo ka soo wareegtay marka soo inuu soo weynaadaana behave yuhuda dabeecadooda waxa isbedelayaan maanta ha iskuul gaaraan ama ay iskuul kara tagaan ama ay sii weynaadaan ama ay social media galaan kaba sii daran marka intaana jawaab sax ku siinin waxaan rabaa inaan khiyaalaad khadaca wadamada kaga sheekeeyo waalidiin fara badan oo arrintan ka cabanaysa noo yimaada oo dhahay ilmihii qur-aanka iyo kitaabka ay baxaan bay rabaan annaguna ma aanan aqoon jirinin qur-aanka dusha looga bixi jiray weligaaleen qur-aanka kitaab looga akhrinay ma aanan arkinin ilmaha qur-aanka ku subciyaa naqaanay waxaan ku dhahnaa meesha meesha ma ahan ilmihii ma aha macalinki macalinkii ma aha qur-aankii ma aha waxna way isbedeleen qur-aanka inay isbedel waa qur-aanka qur-aankii saxnay waxaan ka wadaa barashay sidii loo baray jiraa sidii ma aha wax badan ma isbedelay ilmuhuna ilmihii ma aha taa taqaanay macalimiintuna macalimiinti ma ah ilmuhu ilmihii ma aha oo ilmihii afrika lagu hayay oo cadaadiska iyo daala kuran yahay wixii loo diraba samaynaya ma aha baahidii faraha badnayd oo kuu qasbaysana ma qabaan oo hadda hadda isku dhacdaan xagga u dareeraya waa loo gacaloo gacahaatinaya macalinku macalinkii ma ahan waqtiga badan haystay inkastoo aanan dil iyo garaac marna ku talin ogolayna ilmaha garaac jiray ma aha sidoo kaleeto qur-aanka meesha lagu hayo oo hadda la baraya ilmaha iyo diinta aan rabno inaan baranno qur-aanka laiska dareerin jiray kaliya maaha waxaan rabnaa inuu diinta ina jeclaadaan ayuu dawalba la rabay haddana waxa meeshaan sii dheer shaydaanku waa ku waaweyn meeshan bay-adu bay-adi ma aha marka sidaas daradeed qur-aan waxaan rabnaa yasiran oo ay jecel yihiin oo ay u soo hiloobaan oo aan lagu dhibinin oo duca la socoto oo shukulaad la socdo oo amaan la socoto oo markuu juus gaaraba dhiba maasha allah oo aan hoos celin lahayn ma la soo celin karo adu xataa hilmaamaadka ku jira hilmaamo yaa lama soo cesho guud baa tuukule baa kaa tagayaan isulka lama soo cesho maxay soo celinaysa isulka lama soo ceshe maxaa qur-aanka soo celinaysa ma ku qaylin kart wari qur-aanka saa qur-aa isulka laguma qayliya maxay ku qaylaysaa kulee waxaa dhacday marka waalidiin fara badan inay ku dhacday inay waayeen qur-aankii dusha looga baxay ilmihiina ay ka diideen iyo macalimiinta qaarkood oo noocan ka mid ah ku taliyay in qur-aan dusha kitaab looga baxo ma adoon halkaa inmuu joogaan in qur-aan kitaabka looga baxo macalimiinta ku talinaysa way ka diideen qur-aankii kitaabka dusha looga baxayana way waayeen maxaa ku dhacay qur-aan la-aan ilmihii ma baranayaan qur-aankii dusha looga baxay waalidkiina uma rabaan inuu kitaabka barto maxaa dhacay marka guru fadhiista ardaygi waa meesha laga dhaho haddaad waxaad qaban hadaad isku daydo inaad qabatid waxaadan qaban karinin waxaa qaban kartaa kaa baxsada waxaad awoodaan inaad ilmihiina qur-aanka kitaabka bartaan waxaa dhici karta inay kuwa faahina kasoo baxaan dusha ka xifdiya way dhacdaa anaa haya hadda kitaabka oo baxa mar rabu dhaha dushan kaga baxaya haye soo dhawo maasha allah laakiin 99.9% baa waxay rabtaa in kitaab kaga baxaan oo dusha kaga yeeraydi ma qasbaya waxaan leeyahay waaqda maasha allah khatar waa amaana yaan kii dusha kaga baxayana waa hibo dhare ilaahay bixi subxana wa tacala saan u baahanna laakiin qasab ma ah xalimo wiilkeeda caasho wiilkeeda tatan mugalo dusha kaga baxay wiilka xalimo kii caashana ma aha ummaddu way kala tasan tahay shuqul isku ma laha isku dabacad ma ahan isku caqli ma aha isku fahmad ma ahan ducana ku dadaal qur-aanka kitaabka looga baxayana ku celi dheh hadduu ku celi shuwa ku celi wuu barana dusha ka baranaya
لكن سواحن هنا او قف كاس او يهي او معلمان هي هذو افاي اكتهن ارضي دوشا كيابا هي كتاب ما انتي برين ما يقعنو جيم خي يا فيسبوك يا انستغرام خي يا ديال الكورة يا صاحبتي يا اسكول خي يا تي في ان سهر طال ما ليس هذا اودي درا درس كتاب درس قال يا والله اودي كان صحيح في الرعايه ابد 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 كله سيد رادد ilmaha quraan ka qaba hadda arteen sahna fiican yahay ma sha Allah dhaho wax kale 10 shaqo ku cilay dadka ku cilay dadka marku akhdoona riyo tush ka baranayaa laakin dabeecadda ah geedkan fadhiina fadhinayna saa yelisna yelayna wixii wax ka bedelan ma ogolay ilma la'aan iyo quraan aan ku dhigaysa waxaadna ma xad yar iyo leh hado hooyo abbe ilmaha hawadin hadda wadan soo celin لا سيارة لا سيارة لا سيارة لا سيارة واحدة بعد طيب منها نوكا أنا وياه لكن لا أرد أن حاجة جيسينا نظام في عن ما أمان مرسينين وإسكول نمجين قرآن نمجين دور سنة القرآن عقاب أقعد كركرة ومعالم ضبل ودي جيسين إلا أدين تخلنا عي فضلنا بأن ما كان يلقى روس عقابة هي قاهرة يا ما كان إنها عقابة كده إسكول هو أقرأ قرآن هو أقرأ قرآن نوش على كم حارك القرآن اللي آية سورة اللي آية كرو ها سورة سورة حوضو لكن القرآن كي بوبسي لا بس القرآن هي حفظي القرآن كي هو حفظي لا بس أنا كل مني عذاب عقابنا والله كرمي ما أنا هالمام الدوانو ما أنا هدي عرض هذا لمن نصر عرض فقرآن هو دمس خد ثاقو ترجع مرح واحد اللي يدي أنت على فلان في الصو ودمين في أبي خوي واحد لا يا الماء سوء لسان وأقول هذا إن القرآن كتاب في بحر دعانا وقدرة أنت سنهري كريم waxaan hayna kooyey kitaab fadhi ma qashiga tab ah qahiran sonaa iyo nareen sonaa iyo muujin sonaa alxamdulillaah hede saxta fahmo ogala kitaabku duana wada laakiin maya maana maali kara macalin kar kara rabaa waxa hadu shay wabaxad wallahi macalin kar kar kaay inta uu kar kareen kara waa in kooban maanta kar kariyana adna kar kara ku siyaadaya macalin ka soo kar karnaa adiga uu kar karnaa adiga bare barta ka dareereeyo marka وحاله انت هذا الشيء اللي خدها غير ما لا يفسر وهذا عند داعي وهذا فلنس بس محاك إيمان كره محاك خدها يا حليمة يا عاشق يا فرع يا فرح الما هي الجيران هلك صوت ثلا سوء الشيء أي كلام فضاد بين قران يدوش على غبح شو هل ويع شو معنى عقابها لوكر ويع خدها عرض ورصو فصيروا في الأرض إلى الله سبحانه وتعالى من مرة تطيع ورصو هذي وين جيران معلمين خد ترى أنا واحد شيء كسر شيء لكن فهمت مو قاعد ما لا يصوت تجربة بينين حقد على وصعدان حقد واحد هاي الماء عن هاي إنه وهاي أباهي هين نحرس فربنا أي ماذا أباهي هين كواني وكسي دويه وحالا ده ما جهبلها شيء كي سنة يعني مد أور كلو حلو يلا هذا هبلو إلهي كبر هذا حاك ربي بلع سنة هاي كوا ده ما حاك ربي جن معنا أور بلا ده إن أمور رعتال غيها وحنا أنا ما كوالدين في معلمين ده الشلعية وليه كوا يربي أمريكا جوه استعية دعية المعصودة وهي نهاية حتى عندي هو يدو السكول كان نهاية والله إدلاء تلا سالة السكول السكول هنا يتجيء هذه أنا واحد الله غني أنا بهم هذا أمي شنو وفعلا وين عيسى مركا إن ده حاجة صح واحد اللي يدي ولا الكار نعي هاي فهمت الله يبغى ما يستو عنو قالوا حاجة مديدو وراه هو دش ولا بحياة والله هو عقاب مديدو أنا إذا جيست أنتو كده جيسنا يا وإن خابن عقاب تونا نال مجارته صاحب كيسو يدينا قرآن بديه تمايا أنا إني قرآن بديه تا ولا علم عن وجهه ما له عن خهنده ولا يستلم سلام خلاص يوسف كل شيء وي مسك حدا جو حيسة سكول كو تيار جون يدي على كورة هي ماري يدي على كورة هي سميث بقي ساك فري عنو كان سماري معها ويا بيا هذا تبع قرأت للأرض يا سأل هو كنا يا محمود يا عيسى يا فرج ساك ولا يعني هذا بيقول خاطره في الجيسان حيطة بس هي واحد عايز الصاحب هذا سكول كل شيء يصير هذا قران معدن ما قران الحال ده والله أنا قران بلقى يا إفلي ما سكول إن شاء الله بتقربت ولا لا عراي وجيب معي يا رن إنه شاكستو شاكست إنه عاسة والنموذج معلومة تقرأه النموذج لكن إنه مصاعب هو جوحي كله المعلومة شاكستو وعشان جوحي أقول وش شيء خالد الخبر
إن المسلم هاي أشك قرآن هنا أنفع دون أشك دين إلهي سودة أشك إلهي ليه أشك إنه قبل جنا خيرات جار أشك إن أنا جالس هدونا أشك ما هاي كذا دودا الما هاي قربت هنا سورها الله ردع ويخني أنا تجي سيد أنا أنت مشترك أنت سيشرين أنت وصحيح سيشرين أنت وصحيح تاعي بدنا نقول محا خدنا ليه ما سأو صحيح محا خودي كم الله صاحب السور كا سأو الله حيرو خودي صاحه وعم قوي طيب بس سورة تمام هلا وضع سنة حتى واحد يسوى وضع سما واحد يسوى وضع سما برنا يقول وضعنا أخلاق ضفتي عم يدعو عدو ورسن يدين شعائل كا هوي عبي خبي العطاء من هو فعل وصمين يد بري إن علو جسد وصل عن طول أما أنا هدو دي كلام ترى سام وحيرة ولا علو جا أشاك هدو ترى سام وحيرة صوحة صوحة بلا يعني علي معها لكن التأديب مكوجر تا إن وحنا أي قاضي ما مسنتهي عنق التلارثة ما أنتقل برين مثل ما نقال دوره ما هو قد مركع فكر إنها الله شيخ يسوع بعدنا وهرين بعد غن كلا دون ما شاء خلنا الله هاي أنا وحنا هاي وحي يهين أيام عن في ذي الجرينين يا تهديد قد كان سودين منه لكن سودا ما خلنا هاي سلوا غنا وفاح الله هاي أنا إله ما لين هاي عبدنا جرينا أربع سنة الجيران واحد عقاب يروح تري دونا دير كون حساب يو أمام مرن يجنو ها وفر بان الوضوء ورا عنا جاء وش هيك وحق من سنة المو حمد يقان نحن ثمانية مو كان عقل بريا مركز سورة سورة تو فجيسس جيس الوزع الشاطئ مركز ما يصير فرنا الله الله وزع علي الله شاك يسوع لكن هو يدينا هاد راح يكون مش مصنع أراضي أيوتو أضيع أنا فرق خدري يا ملك الوجه فر ما هنا أساء خرد أنا ها ساعة بر إن درد عن ده إنها وهم آخرنا إسلام الاستديو كتاب بدن ورد مصاب إن كتابنا آخرنا وش شيء هذا هو بهني فرط يبقى قلنا أي دين تيجي برضه دارين وعم كل من لوح يوني ده هذا بارين ما دين ترى بارية هذا ندي مراعي أساء ندخل به ما كان مرئ المطرب هي يعني وأحن دبعة سوين والله هذا سنير سهرين ولا كل من أنا أختار بمصوني وأنا أقول لك إيماني وحنا ليه يابي شري قلت كنا يوسف هي مسلمين إيشان كوبا ذم وإن ما قرآن كتاب خبره وأنا أقول لك على ده غير من كتاب وحيقول لي هن هذا فهم الدنيا هذا ما فهم سن لكن واقع عبري نرش عبر توي سودي واقع تصارع هو فعلا مدرسون كنا يتجع حال عروق تينا جو صار قلت كنا نقدر شعب وما حال تينا جو حالها الماء كبر الأوضاع ده لقطرة يعني استحي طبعا أفرج طبعا شني طبعا ليه طبعا حضرت إلى فعالي طبعا الماء يو كي لهم صوري مدرسين متين يجري جوان صارك مجرد مساجدنا وما بدنا ما حك يعني على سياق بدنا أمريكا أنت في مدرسة دون خوري وعم خوري إنه قرأنا ما يعود ولا مساجد أنا ما يجلس شيء أنا الماء قرأنا ما يحفل دعاء هي بعد ما عم خوري هذا فهم بنود شيني إلمه قرأت ما يعود وحي عدى يال إنا فرلوهين وطريق استاقي هو حوال سوين الله بس داريخ فرنوضي وطق سليانا كو شوفها قلي وعم قيري هل حبو هذا إمام مصدح المياه ويجينا ويدا عيسا حالي الله والله خين أن هذا له حكم له أنه هاي الله ما حساب إنه مركا وطمي وحن ليه على إسكال الله يعني إلمه أنا رس أرد الرس أرد هل تشوف الما هذا ودي كل ده وكحه لا لا مفضل نكون هينكرين هذا هين خلنا سعرين لكن دبعتنا هيستوى إن ما لين والبار سفر كجفنو إما نحكي عن قرآن كا على غلط الشنا ينن بس أقول تقول يا وحبار الشرع أنا هنا قان إما هقول لا إما هقان شاك هذا كل سنة هبلاية تري إما هقان والله أنا دي على كورة هاي المهي خلاص هو هنكرين والور ديا وضن كان مرة حقا انتقيا فوق يبقى نيكا نقوص وصلاة بطي المهي قانت وحاصة المهي قانت ها أدو أما ويقع كورة هذا أما المهي مصطفى بضي خفكر أما نيكا وردية والله اسكوهلي بالله طلع يا اسكوهلي نيكا أنا ما وردية كرت لكن المهي مال دين لأولا عرب هانا سعرين أما السيسان فارا بقول شيء ده يسمى حضرة ده هو هاي الماء هو ده وضنا سوري إيه سوى عن شيء أو شيء ما أسمعين كتير الماء وضما أجي وضما الماء جين كتير ودين هو بري كتير لو قد وضن كان أخو بشيء أنا هو بري كتير وبري ما كان سؤال أبتان أي سؤال خد عينه أخسر مرة يعني دين برنا يعني
أخلاق الدين يكون ليهين، لكن ما هو ضمن قار كود جيسيد أي سكون خلج راحين كل وقت راحين معلمين تشوف أي بهليهين قار كود بريمة كسوع سد واحد صمين يصلي وطعم معلم واحد فلا فشل وحي وين فاتك